زمانہ دی آمد ہووے، سیداں دے ویڑھے آباد ہووے۔ حسین دا صبح شام رک ڳیا، منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے بیٹھا دھیاں۔ ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین۔ بی بی آہدی اڄ نندر دے وچ میں خواب ݙٹھا ہے، مینوں ݙس عابد تعبیر۔ بی بی آہدی ہے میرے ہتھ چمین، تیں کئی واری رت رووݨ والا وی۔ صدقے جاواں۔ 24 سال دے ٻڈھڑے بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میرے ہتھ چمین، تیں کئی واری رت رووݨ والا۔ خوش ہوئیں۔ بی بی آہدی ہے، مینوں خواب دے وچ تیں چا آیا، جیویں مر ڳئی ہئی ہمشیرہ، ودا پچھدا ہے پیو دیاں قاتلاں توں کتھ تھیندن دفن۔ توں تھکا بیٹھا ہیں۔ اسیں لکھ واری آکھاں۔ ودا پچھدا ہے پیو دیاں قاتلاں توں کتھ تھیندن دفن۔ اسیں خواب ݙٹھا، تلیاں ٹیک کے اٹھی ہے۔ زندان دیاں دیواراں تے منہ رکھ کے آہدی کھڑی ہے، بابا جلدی آ، دھی سکدی ودی۔ علی دی دھی ہتھ لبھے، معصومہ، اے کربلا نہیں شام ہے۔ آواز آندی ہے، اماں، تیری لتھی ہوئی چادر دی قسم ہے، مینوں ہݨے ہݨے بابا ملݨا ہے۔ سجاد دی آواز آندی ہے، سکینہ، اکھیں کھول، پھپھیاں روندیاں ٻیٹھیاں۔ آواز آندی ہے، سجاد، میں ہݨے ہݨے خواب ݙٹھا ہے، جلدی کر، مینوں خواب دی تعبیر ݙسا۔ روندی ٻیٹھی ہے، بھرا دے پاسے ݙٹھا تے آہدی وئی ہے، رت پوت سجاد دیاں اکھیاں دی، کیتا کم سن بھیݨ سوال ہے۔ بی بی آہدی نہ در منگدی، شالا باقر جیوی من بھیݨ غریب دی ڳالھ۔ واہ بھائی۔ غریب دی۔ سجاد آہدن سکینہ پاݨی پیواواں، کھاݨا کھواواں۔ آواز اے باقر دا بابا، نہ پاݨی منگدی آں، نہ کھاݨا منگدی آں۔ سجاد آہدن منگدی کیا ہے؟ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، مینوں سر منگوا ݙے۔ توں تھکا ٻیٹھا ہے۔ او بابے دا، میرا عابد بچݨ محال۔ ہݨ تھک پئی آں انہاں قیداں توں، لڳی ویساں پیو دے نال۔ ہݨ تھک پئی آں انہاں قیداں توں، لڳی ویساں پیو دے نال۔ مدت دے بعد سر مزور چھڑیندا پیا۔ سجاد پیو دا سر چا کے گھن آئے۔ زندان دے دروازے تے آواز آندی ہے، معصومہ، جی سجاد، بابا ملݨ آئے۔ ترے واری کوشش کیتی جے اٹھی۔ اللہ گواہ ہے، حسین دی دھی جھڑ پئی ہے۔ آواز آندی ہے، سجاد، میں اٹھی نہ سڳدی، میری ہمت مک ڳئی ہے۔ میرے پیو دا سر میرے ہتھاں تے رکھ، تیرا کوئی پتھر دا دل ہے؟ پیو دا سر ہتھاں تے رکھے، جھکی ہے، رو کے آہدی ہے، بابا اکھیں کھول۔ میں سکینہ، امام دی آہدی ہے، معصومہ مینوں ݙسا کیویں نبھدی ودی ہے؟ ماتم کر کے آہدی ہے، ہو ٻڈھڑی ڳئی آں، او چئوں سالاں وچ او انج کیتے نہ ظلم لینا، میکوں خاک تے